جی السلام علیکم، جرمنی سے میں مہرش خان آپ کے ساتھ ایک دفعہ پھر موجود ہوں. اس وقت چونکہ پوری دنیا میں کرونا ہی کا ٹاپک چل رہا ہے، تو میری بھی کوشش ہوتی ہے کہ آپ لوگوں کو زیادہ سے زیادہ اس معاملے میں انفارم کروں کہ کرونا سے متعلق کیا علامات ہیں یا اس سے متعلق جو ہے نا جو کچھ انفارمیشن دے سکوں. اور میری خواہش ہوتی ہے کہ جو انفارمیشن صحیح ہو، اتھینٹک ہو، وہی میں آپ تک پہنچاؤں. ابھی ابھی میں نے جو ہے وہ جو یہاں پہ بہت اچھی ڈاکٹر ہے، بچوں کی ڈاکٹر ہے وہ، اور اس سے میں نے بات کی ہے اور اس سے میں نے پوچھا ہے کہ کیا علامتیں ہو سکتی ہیں کرونا وائرس کی یا کرونا وائرس کے پھیلنے کی وجوہات کیا ہو سکتی ہیں. اس کے علاوہ یہ کتنا خطرناک ہے، کیونکہ اس کو باقی بیماریوں سے بھی جو ہے نا وہ اس کا جو ہے ایک کیا کہنا چاہیے موازنہ کیا جا رہا ہے. اور کچھ لوگ اس کو بہت ہلکا لے رہے ہیں، اور جو ہلکا لے رہے ہیں وہ یہی سوچتے ہیں کہ لوگ اس سے زیادہ تو ہارٹ اٹیک سے لوگ مرتے ہیں، اس سے زیادہ تو جو ہے وہ فلو سے لوگ مرتے ہیں، دنیا میں یہ ہوتا ہے وہ ہوتا ہے. تو یہی کوشچنس میں نے آج ڈاکٹر سے کیے ہیں، اور آپ کو اس ویڈیو میں ہم دکھائیں گے کہ آج یہ ڈاکٹر جو ہے اس کے متعلق کیا کہتی ہے. کیونکہ ہمارے سوشل میڈیا کی وجہ سے اس حد تک ہمارے پاس انفارمیشنز آ رہی ہیں، اس میں کیا سچ ہے، کیا جھوٹ ہے، کیا صحیح ہے، کیا غلط ہے، ہمیں نہیں سمجھ میں آ رہا. یہی وجہ ہے کہ میں نے آج خاص کر ڈاکٹر سے خود بات کی اس ٹاپک پہ، اور اس سے میں نے ڈائریکٹ یہ بات مطلب کہنا چاہیے نا کہ ہر بندہ یہ سوچتا ہے کہ لوگ گلا خراب ہو گیا مجھے کرونا ہو گیا، سر میں درد ہو گیا مجھے کرونا ہو گیا، بخار ہے مجھے کرونا ہو گیا. تو ایسا نہیں ہے. پہلی بات یہ کہ آپ نے یہ نہیں سوچنا ہے کہ آپ کو کرونا وائرس ہے. آپ یہ سوچیں کہ آپ کو کوئی موسمی بخار بھی ہو سکتا ہے، کوئی موسمی جو ہے وہ معاملات بھی ہو سکتے ہیں. بہرحال کرونا میں اگر اللہ نہ کرے آپ کو ہو جائے تو اس میں آپ نے کرنا کیا ہے، اگلی ویڈیو میں آپ یہی دیکھیں گے. دوسری امپورٹنٹ بات مجھے آپ لوگوں سے یہ کہنی تھی، میرے ہم وطنوں سے خاص کر، کہ آج ہی میری نظر سے یہ خبر گزری جس میں لکھا ہوا تھا کہ پاکستانی کرونا سے مرے نہ مرے لیکن نفسیاتی ہو کر جو ہے نا ہم ضرور مر جائیں گے. تو میری خواہش اور کوشش یہی ہے کہ آپ لوگوں کو صحیح انفارمیشن اس متعلق دوں، کیونکہ کرونا سے ڈرنا نہیں ہے بلکہ لڑنا ہے. یہ وہ دشمن ہے جو آپ کے ساتھ ساتھ آپ کے پیاروں کو بھی مشکل میں ڈال دے گا. باہر نکلنا ہے تو اپنی حفاظتی اقدامات کے ساتھ نکلیں. ہلو، ich bin Dr. Frank. Wir haben das große, die große Corona-Epidemie. Wenn Sie das Gefühl haben, Sie hätten Symptome eines Coronavirus-Infektion, zum Beispiel Atembeschwerden, zum Beispiel grippeähnliche Symptome mit Gliederschmerzen, Kopfschmerzen, aber eben auch in der Regel mit Atembeschwerden. Das heißt, Sie kriegen schlecht Luft oder Sie müssen viel husten oder auch der Hals tut sehr weh, ne? Dann müssen Sie sich überlegen, hatten Sie Kontakt mit jemandem, der Coronavirus schon positiv getestet wurde, oder besteht die Möglichkeit, dann sollten Sie, wenn dieser Kontakt da war, sollten Sie die Hotline anrufen. Das ist in Berlin die 030, oh Gott, 90 28 28 28. Oder was auch immer geht, ihren Hausarzt anrufen oder eine E-Mail schicken und ihn fragen, was sie tun sollen. Nicht bitte direkt in die Praxis gehen. Sie können auch zu den Annahmestellen für die Abstriche gehen, aber dort auch wird die Wartezeit ewig lang sein und wahrscheinlich werden sie nach Hause geschickt. Also eher diese Hotline anrufen des Senats oder ihren Hausarzt anrufen. Kinderärztin. Also, ich wollte mal ganz kurz nochmal zu Coronavirus und den Risikopatienten über die was sagen. Also Menschen, die ein Risiko haben, besonders schwer krank zu werden, sind bei Corona-Infektionen sind das Patienten, die Herzerkrankungen haben, Asthma haben oder auch Therapien bekommen, die das Immunsystem schwächen, zum Beispiel Krebspatienten, Rheumapatienten, Patienten, die Transplantationen haben. Solche Patienten sind damit mit Risikopatienten gemeint. Aber auch natürlich alte Patienten, die nicht mehr so ihr kräftiges Immunsystem haben. Alle anderen Patienten gehören zu ganz normalen Patientengruppen, die in der Regel einen harmlosen Verlauf der Erkrankung haben. Wobei das nicht ausschließt,
dass auch diese Patienten mal schwer erkranken können. Ja, Kinder erkranken so gut wie gar nicht. Kinder bekommen wenig Symptome bis gar keine und sind auch selten die Hauptüberträger. Also für ihre Kinder brauchen sie sich nicht zu sorgen. Und ist das schwer und gefährlich für alte Leute und Jugendliche? Also es ist bis zum Alter etwa von 60 Jahren, wenn keine großen Vorerkrankungen bestehen, eine relativ grippeähnliche Erkrankung. Nach dem 60. Lebensjahr wird es zunehmend schwerwiegend mit Komplikationen und vor allem in der Atemwege. Und das Risiko zu sterben ist, je älter man wird, also etwa bei zwischen 70 und 80 Jahre etwa bei 25%. Corona ki ehtiyat bilkul yahi hai ki aap bilkul isolate hoke apne ghar mein bilkul band ho jaye. Corona ke virus daily basis pe bahut tezi se jo hai wo samne aa rahe hain ki aaj jo hai wo 25,000 the 25,000 the to kal 26,000 ho gaye to agle din jo hai wo 35,000 ho gaye. تو یہ وجہ بھی میں نے اس سے ڈاکٹر سے پوچھی اور اس نے بہت خوبصورتی سے اس بات کا جواب دیا کہ ہم جو کیسز اس وقت دیکھ رہے ہیں یہ وہ کیسز ہیں جو لاک ڈاؤن ہونے سے پہلے تھے. چونکہ کرونا وائرس کے جو کیسز ہیں وہ تقریباً 7 سے 8 دن کے بعد سامنے آتے ہیں, تو اس نے مجھے بہت خوبصورتی سے ایک جو ہے وہ کہنا چاہیے نا پیپر پینسل لے کے اس نے مجھے بتایا کہ یہ وہ دن ہے جس دن سے لاک ڈاؤن شروع ہوا تھا 17 مارچ, اور آج جو ہے وہ جو دن ہے اس حساب سے اگر دیکھا جائے تو اب تک وہ لوگ سامنے آ رہے ہیں جو لاک ڈاؤن سے پہلے متاثر ہوئے تھے. انشاءاللہ تعالی جب لاک ڈاؤن سے ہم گھر بیٹھ گئے تو اب یہ اگلے ہفتوں سے جو ہے یہ اس کا جو ہے یہ ڈاؤن ہونا شروع ہوگا انشاءاللہ, اور یہ نیچے آئے گا. وہ بہتری ہم بھی دیکھیں گے اور آپ بھی دیکھیں گے. آوش خان کو اجازت دیجیے. اللہ حافظ. السلام علیکم.